بچار وقتا ٹوکن ہچ مال نہ بوتا، کس ہچ اہمیت نہ داتا۔ نوں ٹوکن انچیں عزت حاصل کتا، جاگے رشتہ روک شی ٹوکن ہست نہیں۔ اگر ٹوکن یا زورنتی، چاہے بلی، چاہے نشئی، تریاکی، ہیرونی، بلی شیشہ کش یا چاہے ٹوکن ہست، بیارتی گوشی۔ ٹوکن نے، بلی ترا چوڑے نہ زورنتی۔ نوں ٹوکن اہمیت صرف بچار۔ واللہ اگر شمارا دو سے چار جن گرگی، ٹوکن بگرت۔ ٹوکن بگر ترا بلی چاہے سے جن ترا ہرکا زوریت۔ سمجھ چلے چا ٹوکن یک بلائیں احترام نوں۔ نونی دورا ٹوکن یک بلائیں، وقت و زمانہ دبئی والا، مسقط والا نی عزت نوں نا۔ نوں ٹوکن والا عزت انت۔ تو پمی واسطہ آ گوشاں متقدمین کہ یہ کوئی مال نہیں، سمجھتے نا، آ ہمیں وڑا آ وتی فتویٰ داتگت، لیکن نوں متاخرین فرمائے لگان، چیا کہ عموم بلویٰ، عموم بلویٰ گوشن کہ قوم یک چیزی توکا مبتلا بی، یا قومی بشرطی کہ شرعاً حرام مبی، یہ بھی شرط ہستے۔ تو چونکہ شرعاً اشی توکا دگہ، مطلب اشی کہ دگہ شراب بے نہیں، خنزیر بے نہیں، دگہ چیزانی خرید و فروخت نہیں جو شریعت حرام انت۔ تو ای ٹوکنا چی پدا ڈیزل ہو یا کہ ہمیں مطلب اشی کہ ہما پٹرول وغیرہ، ظاہر ہمیں چیزانی واسطہ تو شرعاً ای چیز حرام نہیں انت۔ تو پمیشا ای عموم بلویٰ تحت، یعنی اشیارا ای ٹوکنارا حلال قرار دیگ بوتا اور اشیے مطلب اشی کہ زورگ بہا کنگ درو مفتی صاحبہ جائز قرار داتا، سمجھتے نا؟ اور مال کو مال کے بدلے بیچنے کو بیع کہتے ہیں۔ تو اس بنا پر عرف کی وجہ سے علماء احناف نے بھی بعض حقوق کی خرید و فروخت یا دستبرداری کی صورت میں اس کو عوض لینا جائز قرار دیا۔